Para got, Ê, hinek hene bi kon caltak çûçik lê ketî der, şere li vê re tişke çêbî û hewa tê dermankirin çêdibe. Welakin hinek hene bi kon caltak mekin lê ketiye, bi hês, herd linga nikanê bimeşê der, kok, îhsas, qudre, quwat nema ser wê di lingna, fe hewa bi kon pir çetin e. Welakin havel toylê çi ezmîş kiribîn. لكن التأهيل يساعد على التعايش. يعني تين فيرا ريدنا دان كان جرا ولدن وضعي عند معنى قناعات ببه والى اخره. يعني وانو كيف فانه دبه هذا حوليتا دار دبن فيرا رياضة تشيدكن، يعني وكي رعاية فيرا دبن معنوي تيجين ضرب دار هذا لانه ايه ما كن خلاص ما كنم. ولكن امكن هو ساكن ام ظنن خدای های و و دنیا چه کری هل خدای کنه و انسان شفا که لو نخوشش خدای مستره. فام تخوازن هروب هف روزانه بن جنجیله متا اصحاح نهج آیته که حتی هشته هم که بخوینن قصاته که سر یکی یهودی هاوجی بشلل کاتبه وینون جم مسیح هم که ساکن هلا مسیح کنی او شفا کرا لنا ام که بهف را ساکن انا خوازم جوارا تشنا عجلاج نكادا هاولدن فما ام ويجي ساكن فواك وديت اذا مثلا مازنه نت چه مثلا چوچک به عیاش و علاج ده از نظام چخواست برخواجی ده فهم نكو ساكن هلا مسيح كونه لأن كونه. ثم ركب يسوع القارب وعبر البحيرة بحيرة راجعا إلى بلدته كفرنحوم. كفرنحوم نا گنده لیبیه لیبیا بیت لحمه و پاشه جی لناصره مازم بو و کفرناحوم جی فتراك الوداره بو معناه خزمته گنده لجليل. فجاءه بعضهم يحملون مشلولا مطروحا على الفراش. یکی مشلول هینان جه مسیح را دینابین و سر تخته که را کربین هینابین جام گنده. فلما رأى يسوع ایمانهم قال للمشلول. پشتی مسیح ایمانه وانا دید انو وانا اونوش دلی خود هاتن جام مسیح انو شفاء جرا دخوازن. گوچ مسیح به مشلول را و نخوش را. قال للمشلول اطمئن یا بني قد غفرت قد غفرت لك خطاياك. پشتی ایمانه گنده وانا دید و خواستاکه گنده دید انو مسیح کنه گنده شفاء که مسیح چکر گنده شفاء نکر ولكن چی گناهت گنده غفراندن. فتفرطا جي تشتك هابي نقطاك متخوص شوارا هاولدم الفداري مسيح گناهه گنده غفر کرن بريگيا و تشتاد دياجي اد يهودي شيخ يهودي او نو پر خیلی بین لانه فقط خدا کنه گناهی انسان بغفرینه. فوانا جدید گو هفت چیه گو شونه او معجزه که چه که وای شفا که چی گناهی گنده غفرین گو تحق بفی را تنه.